به ڏيندا ويا. پر هر ڪيرت ساڌ سنگت هي، هر ڪيرت ساڌ سنگت. هري جو جس ڪرڻو. هري جو جس ئي نرنڪار آ. سچکنڊ وسي، مان مٿو پڙهيو پئي. اسان نرنڪاري ٿينداسين تڏهن سچکنڊ ۾ وسنداسين. سنت اهنڪار مون نرنڪار ۾ بڻائڻ آيا آهن. آڪار جو اهم، مان اٿان ٿو، مان ويهان ٿو، مان کاوان ٿو، مان پيئان ٿو، مان هليان ٿو، مان ٻوليان ٿو، اهو اهنڪار آهي. آڪار جو اهم، برو لفظ ناهي، آڪار جو اهم. نرنڪار، پرڀو ئي اٿي ٿو، ويهائي ٿو، ڪيستائين مان کان ڪم ڪرائڻو اٿس، ڇو پيدا ڪيو اٿئين، بهتر ٿو ڄاڻي، ڪرڻ ڪارڻ سڀ ايڪ آهي. رام، هي مايا جي محدود آهي جو سمجهي ويٺو آ، سڃائي ڪي سيٽ آ، اهي پڇڻ لاء تيار ڪونهي. سنت درٻار ۾ سيٺيون نٿا ٻوهاريون پائن ته غريب پائن ٿا. سيٺيون نٿا امرت ويلي اٿي اچن ته غريب اٿي اچن ٿا. پرواهه ئي ڪانهي. قرض چڙهيا پيا آهن، مرض چڙهيا پيا آهن. سنتن جو در تي شيوا به نه ڪرڻي آهي. امرت ويلي اٿڻو ئي ناهي، روئڻو ئي ناهي، محسوس نه ڪرڻو آهي ته قرض چڙهيا پيا آهن. نوڪريون ناهن، ڌنڌو نٿو ملي. روئي پرڀو کي ٻاڏايون، اڪيلو جيترو روئينداسين ڪرم ڪٽبا. مان ڏس پتو رکڙي ڌاڙو ڪوئي نه ڏيندو آهيان، جيڪو وٺڻ چاهي ته اهو آهي. رام، رستو بند آ، ڳوڙهن ڳاڙڻ سان، کائڻ ۽ کلڻ دل جي مٿئون آ، روئڻ ۽ ڏيوڻ دل جي هيٺئون ٿيندو آ. سکي آ سڀ سنسار، جو کائي اور سوئي، دکي آ داس ڪبير، جو گاوي اور روئي. صوفين سنتن چيو، کلندو وڃ سنتن ڏي پر روئيندو آء، توکي پشچاتاپ ٿئي، اڙي مان کي ڪرڻو ڇا هو، مان ڇا ڪري ويٺو آهيان، تنهنجو جيون بدلجي. انهن شبدن جو اثر پئي اسان جي اگيان جي من جي مٿان. منهنجا پيارا، منهنجا پيارا، ته پاڻ، پروار، پاڙي وارن کي، مترن کي، يارن دوستن کي هلون سنت جي اسٿان تي هلون، ستسنگ ۾ هلون. هر ڪيرت ساڌ سنگت هي، سر ڪرمن ڪي ڪرما، سڀني سريشٽ ڪرمن کان سريشٽ ڪرم. پر ڪئو نانڪ تس ڀيو پراپت جس پرڀ لکي ڪا لهنا.